الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ مرچیگیں مئے انشاءاللہ عقیدہ عظیمیں کتاب شرح اعلام السنہ المنشورہ شرح۔ اور ما ہمے بابا رستگتیں کہ صحابہ کرامانی فضیلت اور آہانی قدر و قیمت قرآن ءُ سنت ءَ ما بیان کو۔ نی ما خلفائانی بارہ چیزے گپ جنیں، پرچے مئے عقیدہ ایں اور مئے ایمان ایں، ایمان ءِ یک بہرے۔ خلفاء ہما کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ بعد آہاں حاکمی و حکومت کتا، واجہ خلیفہ بیتگاں۔ تو اول سرا ما ہمے بیان کنیں کہ خلافت مدت، خلافت مدت ہنچو کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا، چے حساب بیان کتا۔ سنن ابو داؤد توکا حدیث ایں کہ سفینہ رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مولا ایں، خدمت گزار ایں۔ مسند احمد توکا اے قصہ مان ایں اور بیان کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، خلافة النبوة 30 سنة، ثم يؤتي الله الملك من يشاء۔ واجہ گوشت کہ خلافة النبوة، نبوت خلافت آ 30 سال باں، یعنی چہ منا چہ بعد خلیفہ کہ کاینت اور اشاں خلافت نبوت، یعنی نبیت، نبوت منہاج سرا، نبی صلی اللہ علیہ وسلم سنت اور اتباع، واجہ رہندگیری اور واجہ ہدایتانی سرا باں۔ 30 سنة، اے 30 سالاں۔ ثم يؤتي الله الملك من يشاء۔ پدا اللہ جل جلالہ ملک و بادشاہیا ہر کسا بلوٹی کہ دنتی۔ تو اے مدت 30 سنة، 30 سال مدت خلفایانی بیتگ۔ اور اے خلیفہانی مدت اے ڈولا بیتگ۔ مدت خلافت ابی بکر و عمر و عثمان و علی، اے چاریں خلیفہانی مدت 30 سال بیتگ۔ اور ہمے چاریں صحابیاں کہ آ درستاں چہ افضل تریں صحابیاں ہمے ترتیب گوما۔ ہنچو کہ شانی ترتیب خلافت ہمے ڈولا آہانی فضیلتیں اللہ تعالی ایر کتا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ 2 سال و 3 ماہ بیتگا۔ تو ماہ و روچانی بارہ کم کہ اختلاف ہستیں، بلے ہمے ڈولا غالب علماء گوشنت، درستاں ذکر کتا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ خلافت 2 سال و 3 ماہ۔ پدا عمر رضی اللہ تعالی عنہ خلافت بیتا، ابو بکر چہ بعد عمر بیتا، اور انشاءاللہ تفصیل کاینت۔ تو آئی 10 سال و 6 ماہ بیتا، 10 سال و 6 ماہ۔ عثمان رضی اللہ تعالی عنہ خلافت آ 12 سال بیتا، 12 سال۔ اور علی رضی اللہ تعالی عنہ خلافت چہ عثمان بعد 4 سال و 9 ماہ بیتا، یعنی ہما 5 سال قریب۔ تو اے 30 سال باں اور چیزے ماہ پشت کپی۔ امام صاحب گوشی، ويكملها 30 بيعة الحسن بن علي 6 أشهر۔ پدا علی رضی اللہ تعالی عنہ چہ رند حسن بن علی، امام حسن رضی اللہ تعالی عنہ خلیفہ بیتگ اور امیر بیتگ اور حاکم بیتگ اور آئی مدت 6 ماہ ایں۔ 6 ماہ چہ رند واجہ حسن رضی اللہ تعالی عنہ واجہ معاویہ رضی اللہ تعالی عنہ دست سرا بیعت کو اور وتی خلافتی یلہ کو پہ ہمائی واسطہ۔ تو اے درستی مدت کہ خلفایانی بیتاں، چاریں خلیفہانی، آ 30 سال بیتاں، انچو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا۔ اور اے حدیث دلیل ایں واجہ نبوت اور صدق کہ واجہ اللہ نیمگا وحی بیتگ اور پیغمبری بیتگ۔ پرچے کہ اے واجہ پیسرا گوشتگاں، اے سال واجہ پیسرا گوشتگاں اور ہمے ڈولا بیتگاں، ہچ فرق نہ بیتگ۔ تو اے حسن رضی اللہ تعالی عنہ خلافت تو آ بزاں اے 30 سالانی ہما مکمل کنوکیں۔ اجدا آئیا خلافت گوشت نہ کا مردم۔ اے خلفائے راشدینانی توکا بزاں خلیفہ بیتا، بلے اے چاریں خلفاء کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اشانی نص آورتگ، دی جاگہ گوشتگ، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، بزاں اے چارینان توکا گون نہ انگو، بلکہ ہمیں چارینانی تکمیل کنگا ایں۔ اور پدا چیا چہ بعد اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ یؤتی اللہ الملک من یشاء، اللہ تعالی ملکا دنت، بادشاہی دنت، ملک بیت، یعنی خلافت ہلاس بی اور ملک و بادشاہی آ کیت۔ تو امام صاحب گوشی، و اول ملوک الاسلام معاویہ رضی اللہ عنہ۔ چہ خلافت چہ بعد حسن رضی اللہ تعالی عنہ وقتی کہ معاویہ رضی اللہ تعالی عنہ دست سر بیت کا، گڑا درستیں مسلمان آ معاویہ رضی اللہ تعالی عنہ وتی خلیفہ سمجھنت اور وتی بادشاہ سمجھنت۔ اور معاویہ رضی اللہ تعالی عنہ انچو کہ واجہ گوشگا اول ملوک الاسلام، دین اسلام تہا اولی بادشاہی، بادشاہان توکا اولی بادشاہ۔ آ پیسرگیں خلفاء گوشگ باں اور اے بادشاہ گوشگ بیت۔ هو خیرهم و افضلهم۔ معاویہ رضی اللہ تعالی عنہ شرترین اور افضل ترین بادشاہ بیتگ دین اسلام ء گوں مسلمانانی۔ پدا واجہ گوشی، ثم كان بعده ملكا عضوضا۔ پدا اے بادشاہی اشتوکا کمی و کوتاہی آتک، یعنی آئی توکا ظلم آتک، آئی توکا یعنی خرابی و فساد آتک، فتنہ چست بیتاں، تاکہ عمر بن عبدالعزیز آتک۔ عمر بن عبدالعزیز اے ہوں خلیفہ، فعده أهل السنة خليفة خامسا لسيره بسيرة الخلفاء الراشدين۔ ادا امام صاحب گوشی کہ عمر بن عبدالعزیز آ پنچمی خلیفہ بیت۔ تو پنچمی خلیفہ ایں، اشتوکا شک نہیں کہ آ خلیفہ اور آ راشد ایں، یعنی خلفاء راشدین آنی راہ و راہبند شتگ اور عدل کتا، انصاف کتا، دین اسلام نام برز بتگ آئی دورا، اشتوکا ہچ شک نہیں۔ بلے پنچمی خلیفہ یا گوشگ، اے علماء گوشن کہ اے شر نہ ایں۔ پنچمی خلیفہ، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی نص بیان کتا، آ ڈول نہ ایں۔ پرچے کہ پنچمی خلیفہ اگر ما بسمجھنے، گڑا معاویہ رضی اللہ تعالی عنہ خلافت درکے، معاویہ خلافت درکے، اور چدا چہ ہمیں سمجھگ بی کہ اے افضل تریں، عمر بن عبدالعزیز افضل تریں۔ حالانکہ عمر بن عبدالعزیز رحمہ اللہ تابعی اور معاویہ رضی اللہ تعالی عنہ کاتب وحی، نبی صلی اللہ علیہ وسلم وحی کتابت کنوکیں، اور ہمیں پیما خال المؤمنین، مومن و مسلمانانی ناکو ایں۔ پرچی کہ آئی گوہار واجہ لوگا بیتا، گوہار واجہ لوگا بیتا، اور ہرچی کہ واجہ لوگی آ میں ماتا، اور مات برات چی بی؟ خال بی، مات برات خال بی، تو مومنانی خال ایں۔ تو معاویہ رضی اللہ تعالی عنہ، اے عظیم خلفاء چہ، ملوکاں چہ، بادشاہ، ایک عظیم بادشاہی بیتگ، آئی دورا عدل و انصاف وغیرہ چی بیتگ۔ اے تفصیل درو، اے یعنی اے مئے بحث نہ ایں۔ ہر یک خلفاء جدا تفصیل آئی سیرت بیان کنگ، اے انشاءاللہ دگہ یک بحثے۔ بلے ہنی مارا ہمیں عقیدہ سمجھگ لوٹی کہ چاریں خلفاء، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے خلفاء النبوہ، ایشانی خلافت النبوت خلافت ایں۔ ادا رد ہما مردمانی، ہما گمراہینانی کہ آ اے خلیفہ بد گوشاں۔ حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم گوشے خلافت النبوہ۔ اور پدا معاویہ رضی اللہ تعالی عنہ ہم بادشاہی آ، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث زانگ بی کہ اے بادشاہی رحمت بادشاہی بیتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہنی منی خلیفہ کاینت خلافت النبوہ باں۔ اور پدا ملوکیت بی، بادشاہی بی، اور ملک رحمت بی، ملک رحمت بی، انچو کہ اے حدیث ثابت ایں و صحیح ایں۔ تو معاویہ رضی اللہ تعالی عنہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم خاندان چہ قریش آئیں اور درستیں خلیفہ چاریں قریش آئیں۔ اور بلکہ معاویہ رضی اللہ تعالی عنہ چہ درستاں نزدیکتریں واجہ سیادیا۔ واجہ سیادیا درستاں نزدیکتریں، پرچے کہ آ سیمی پیرکا گوں واجہ ہور بیت۔ سیمی پیرکا گوں واجہ ہور بیت اور اے دگہ خلفاء رندترا ہور باں اور بغیر چہ علی رضی اللہ تعالی عنہ کہ واجہ ناکوزتکیں۔ دیما امام صاحب گوشی کہ اے دلیل خلفاء اربعانی، یعنی چاریں خلیفہ کہ بیتگن، اشانی دلیل چہ قرآن ءَ چہ سنت ءَ اے چی انت؟ اور ادلہ امام صاحب گوشی اشی بارہ بازاں، یعنی اے خلیفہانی دلیل چہ سنت ءَ باز انت۔ سنن ابی داؤد حدیث آورتگی، یکے جست کو کہ چاریں خلیفہانی خلافت بارہ نبی صلی اللہ علیہ وسلم احادیث موجود ہیں کہ آہاں اشارہ رسی، واضح نص نہ ہاں کہ ما بگوشیں کہ واجہ نام گپتگ اے ڈول اے ڈول خلیفہ بنتے، بلکہ اے ہما اشارہ ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم داتگاں اور نبی صلی اللہ علیہ وسلم زمانگ بیتگاں۔ سنن ابی داؤد توکا حدیث ہیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، سمرہ بن جندب گوشی، ان رجلا قال یا رسول اللہ انی رأیت کأن دلوا ادلی من السماء۔ من واب دیتا، یک شخصے ءَ گو اللہ رسول کہ آسمان ءَ یک ڈولے ایر اتک، یک ڈولے، یعنی کہ آپ مان کناں۔ فجاء ابو بکر فاخذ بعراقیها فشرب شربا شربا ضعیفا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ اتک، ہمیں ڈول گپتے تو اور واجہ ابو بکر آپ وارت، بلے چو کمیں آپ وا۔ پدا عمر رضی اللہ تعالی عنہ اتک، اے واب گندگاں یک صحابی، یک مردمے۔ تو عمر رضی اللہ تعالی عنہ اتک، فشرب حتی تضلع۔ عمر رضی اللہ تعالی عنہ آپ وار چمدا اور داں کہ سیر بیت، داں سیر بیت شری سرا۔ ثم جاء عثمان، پدا عثمان رضی اللہ تعالی عنہ اتک، پدا آئیا ہم وارت حتی تضلع، تاکہ سیر بیت۔ ثم جاء علی، پدا علی رضی اللہ تعالی عنہ، پدا علی رضی اللہ تعالی عنہ گپت و آپ وارت، بلے اودا چیزی آپ رتک، چیزی آپ رتک۔ تو اے روایت سنن ابی داؤد توکا موجود ہیں، اگرچہ سنداً ضعیف ہیں، بلے اشتوکا عمل و اجماع ہستیں۔ تو چمو استا، اے دلیل اشارہ ہیں کہ اے چاریں خلیفہانی اے واب، اول ابو بکر ہیں، پدا عمر، پدا عثمان، پدا علی رضی اللہ تعالی۔ اور چاریں خلیفہانی بارہ انچو کہ امام صاحب گوشی، او مستریں دلیل ہمشیں کہ اجماع ہیں، علماء یعنی درستانی اجماع اہل السنت والجماعت ہے کہ اے خلیفہ ہمیں ڈول آیاں۔ دگہ حدیثے واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ، ان النبی صلی اللہ علیہ وسلم قال ذات یوم، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، من رأى منکم رؤیا، شو کیا واب دیتا؟ یکے گو کہ من دیتا، کأن میزانا نزل من السماء، واجہ من دیت کہ شاہیمے چہ برزا آسمان ایر ات، اور اے شاہیم توکا تو اور ابو بکر کہ استیں کشگ بتے، تو اور ابو بکر کشگ بتے، اور تو گرانتر بتے۔ اور پدا وزن عمر و ابو بکر، عمر و ابو بکر کشگ بتا ہمے شاہیما، ابو بکر رضی اللہ تعالی عنہ گیشتر بیت۔ اور پدا عمر، اور پدا ہمے ڈول عثمان، عمر پدا گیشتر بیت چہ عثمان رضی اللہ تعالی عنہ، اور عثمان پدا ثم رفع المیزان، اے سنن ابی داؤد حدیث ہیں، پدا اے شاہیم چست کنگ بی۔ تو اے ہم حدیث اشارہ ہیں، اے سئیں خلفائانی بارہ، سئیں خلفائانی واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہیں۔ اور دیما دگہ حدیث صحیح بخاری توکا موجود ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، بینما انا نائم، ما واب اتاں۔ اور بچار اے سئیں حدیثاں کہ ما گندگا درو واب آں۔ اور واب پدا حقیقتا بدل بیاگایاں، اشان تعبیر ہمیں ڈولائیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ من دیت، من واب اتاں، من دیت یک چاتے، علیہا دلو فنزعت منها ما شاء اللہ، ہمے ڈول ما آپ کشت۔ ثم اخذه ابن ابی قحافہ، پدا کیا زو ابن ابی قحافہ یعنی ابو بکر رضی اللہ تعالی عنہ ہمے ڈول کشت۔ اور پدا ابو بکر رضی اللہ تعالی عنہ چاہیے چہ دو ڈول، یک ڈول یا دو ڈول کشت۔ وفی نزعی ضعف، اور پدا اے ڈول کشگ توکا یہ کمزوری استا، کمزوری استا، کوتاہی۔ واللہ یغفر له ضعفه۔ ثم استحالت غربا فاخذها ابن الخطاب۔ پدا ہمے ڈول کسانیں اے مزنیں ڈولے بیت۔ کسانیں ڈول مزنیں ڈولے بدل بیت۔ تو ابن خطاب رضی اللہ تعالی عنہ، یعنی عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ زرت۔ اور واجہ گوشی کہ فلم ارى عبقريا من الناس ينزع نزع عمر۔ چوشیں طاقت و قوت ما ندیت مردمانی توکا چو کہ عمر رضی اللہ تعالی عنہ اے ڈول آپ کشت۔ ثم ضرب الناس بعطن، پدا مردماں آپ وارت و سیر کو درستاں، ہر کہ وتی جاگہ نشت۔ یعنی اے ہم اشارہ ہیں، صحیح بخاری حدیث ہیں، اے اشارہ ہیں، نبی صلی اللہ علیہ وسلم خلفاء اور خاصتاً دوئیں خلیفہ ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہ۔ ہمے پیما تو اے ادلہ ہیں چاریں خلفاء بارہ۔ ہمے پیما عمر رضی اللہ تعالی عنہ، ابو بکر رضی اللہ تعالی عنہ خلافت، آئی بارہ خاصیں حدیث استاں کہ آ درستاں مقدم ہیں، درستاں آ مقدم ہیں۔ اور اے بارہ آیا واجہ نص ہستیں، واجہ حدیثانی توکا نص ہستیں واضحیں کہ چہ منا چہ بعد ابو بکر بی؟ تو اشتوکا اختلاف علماءانی، اختلاف ہمے بارہ ہیں، باقی اے اختلاف نہیں کہ ابو بکر خلیفہ ہیں یا خلیفہ نہیں۔ اے بارہ اختلاف ہیں کہ آیا چشیں واضحیں نص سے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا گوں صافیں بیانے کہ چہ منا چہ بعد ابو بکر خلیفہ ہیں؟ یعنی چشیں صافیں ظاہریں بیان واجہ رسول صلی اللہ علیہ وسلم نہ گوشتا۔ البتہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم احادیث، اشارہ، ترغیب سک بازاں، چاہاں چہ ہمے استنباط کتا علمایاں کہ اے اشارہ ہیں ابو بکر رضی اللہ تعالی عنہ خلافت ہے۔ اور اشتوکا اجماع، اشتوکا ہچ شک نیستیں۔ اور اشتوکا اجماع ہیں، ہچ شک نیستیں کہ خلیفہ اول ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ صحیح بخاری مسلم حدیث ہے، چمے اشارہ چہ یکے ہمشے، یک جنیں آدمے اتک اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا، فأمرها أن ترجع، قالت: أرأيت إن جئت ولم أجدك۔ جنین آدم ءَ گوشت کہ اللہ رسول، ما بیایاں اور تو ادا مہ بئے، یعنی چہ ترا چہ بعد تو مہ بئے، گڑا من چون بکناں؟ تو واجہ فرمائیں، إن لم تجديني فأتي أبا بكر، اگاں منا تو ندیت گڑا کئی کرا روئے؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ حدیث صحیح ہے۔ صحیح مسلم روایت ہیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ شی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ادع لي أباك وأخاك حتى أكتب كتابا، وتی پتا اور وتی براتاں توار کن، من یک نبشتہ لکھاں، فإني أخاف أن يتمنى متمن ويقول قائل أنا أولى ويأبى الله والمؤمنون إلا أبا بكر۔ اور واجہ گوشت کہ من لوٹاں کتابے لکھاں اور کہ استیں چو مہ بیت کہ یکے رندا بیتیں، آ بگوشی کہ ما حقدار تراں۔ اللہ تعالی، يأبى الله والمؤمنون إلا أبا بكر۔ اللہ اور مومن مسلمان درو ابو بکرا لوٹوکا۔ یعنی اے اشارہ ہیں، صریح ہیں، صاف ہیں، صحیح مسلم روایت ہیں، صحیح ہے۔ تو ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم وتی آخری وفاتی ٹیمبا کئے دیما کو بیماری ءَ نادراہ نماز ءَ، نماز ءَ یعنی ہما کہ واجہ نائب خلیفہ اشارہ ہیں ابو بکر رضی اللہ تعالی عنہ نیمگا کہ خلیفہ اول ہمشی۔ اور صحابہ کرامانی اشتوکا اجماع بھی، ہچ اختلاف نیستیں اور ابو بکر خلافت قائم بھی، حکومت قائم بھی۔ اور آئیے چچکس 2 سال و چیزی ہے۔ ہمے پیما عمر رضی اللہ تعالی عنہ پدا رندا ابو بکر خلیفہ بھی، اشی بارہ ہوں حدیث نبی صلی اللہ علیہ وسلم موجود ہیں۔ دگہ بازیں روایت کہ ہمے اشارہ ہیں و بازیں روایت گوستاں پیسرا، بازیں روایت گوستاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، إني لا أدري ما قدر بقائي فيكم فاقتدوا بالذين من بعدي وأشار إلى أبي بكر وعمر۔ واجہ فرمائیں کہ من نزاناں چچو ما ادا شمئے کرا باں، یعنی ما وفات باں، بلے چماں چہ رند گڑا کئی اقتدایا کنے؟ ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہ۔ تو اے حدیث صحیح ہے۔ اور ہمے پیما اے عمر رضی اللہ تعالی عنہ خلافت اشارہ ہیں کہ ابو بکر چہ بعد خلیفہ عمر رضی اللہ تعالی عنہ بیت۔ ہمے پیما ہما فتنہ کاینت، حذیفہ رضی اللہ تعالی عنہ حدیث، فتنہ کاینت اور واجہ پدا فرمائنت کہ واجہ عمر جست کو کہ اے فتنہ چطور باں؟ تو آئی گوشت، إن بينك وبينها بابا مغلقا۔ یعنی اے فتنہانی یک دروازگے ہستیں، اے دروازگ بند ایں، فتنہ یعنی تئی موجودگی نہ بنت۔ تو آئی جست کو کہ اے دروازگ پرشید یا پچ بی؟ تو آئی گو کہ پرشید۔ تو عمر رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ گڑا اے پرشی وقتے گڑا بند نہ بی فتنہ۔ تو آ باب و دروازگ کیا؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ اور یہ صحیح بخاری حدیث ہیں۔ اور ہمے پیما پدا علماء یعنی اجماع ہیں، امت اتفاق ہیں کہ خلیفہ ثانی کئیں؟ آ عمر رضی اللہ تعالی عنہ۔ ہمے پیما عمر چہ بعد رضی اللہ تعالی عنہ اور آ عثمان رضی اللہ تعالی عنہ، عثمان سیمی خلیفہ ہیں رضی اللہ تعالی عنہ۔ اور عثمان رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم سیمی پیرکا واجہ گوما یعنی ہور بیتگوں۔ واجہ پیر اور واجہ پدا اور چاریں خلیفہ سابقین، اولین، مہاجرین، چہ قریش آیاں اور درو عشرہ مبشرین، درستان اللہ تعالی بشارت داتا دنیا تہا جنت۔ تو سیمی خلیفہ آ عثمان رضی اللہ تعالی عنہ چہ عمر بعدیں۔ اور اشی بابت ہوں نبی صلی اللہ علیہ وسلم ادلہ ہستاں، ہمیں ترتیب اور چیزی ادلہ پیسرا گوست۔ کعب بن عجرہ گوشی، ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتنة، ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتنة فقربها فمر رجل مقنع رأسه فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، هذا يومئذ على الهدى۔ واجہ فرمائنت کہ فتنہ کیت ہیں، فتنہ کیت ہیں، تو یک مردمے گوزگایا چمدا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، هذا يومئذ على الهدى۔ واجہ فرمائنت کہ اے آ روچ فتنہ یعنی دورا اے کہ استیں حق سرا بی، اے ہدایت سرا بی۔ ثم استقبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقلت هذا، قال هذا، رواه، اے سنن ابن ماجہ حدیث ہیں اور سنن ترمذی موجود ہیں اور اے مسند احمد توکا ہم موجود ہیں، حدیث صحیح ہیں۔ ہمیں پہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا عثمان، ان ولاك الله هذا الامر يوما فأراد المنافقون أن تخلع قميصك الذي قمصك الله فلا تخلع۔ واجہ سے برا انچو گوشت، اے مسند احمد حدیث ہیں، ترمذی ہے۔ بی بی عائشہ گوشی، واجہ فرمائنت کہ عثمان، یک روچے کہ اللہ تعالی ترا خلیفہ کا، ترا حکومتی دا، تو منافق لوٹاں کہ تو اے حکومتی یلہ بکن، منافق لوٹاں تو اے حکومتی یلہ بکن، بلے اے قمیص اللہ تعالی کہ ترا گورا داتا، اشیا در مکن، اے خلافتا، اے حکومتیا یعنی یلہ مکن۔ اے اشارہ ہیں نبی صلی اللہ علیہ وسلم عثمان رضی اللہ تعالی عنہ دورا، یعنی منافقین و فتنہ چست باں۔ اور ہنچو بیت منافقاں اور عبداللہ ابن سبا اور خوارج وغیرہ اشاں فتنہ کو اور عثمان رضی اللہ تعالی عنہ شہید کو۔ عثمان رضی اللہ تعالی عنہ جنگ نہ کو، بلے واجہ خلافت یلہ نہ کو۔ پرچی؟ چمے واسطہ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ وہ یلہ مکن۔ تو خلافت واجہ یلہ نہ کو، بلے واجہ جنگ نہ کو، نہ لوٹے کہ فتنہ بہ بی۔ اے اور ہمیں پیما اے علماء نے اجماع اے درستی چیزانی سرا ہستے ہیں۔ پدا علی رضی اللہ تعالی عنہ خلافت، پدا علی رضی اللہ تعالی عنہ خلافت، آئی بارہ ہوں احادیث و اشارہ باز انت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، چاہن توکا یک ہمشے کہ عمار رضی اللہ تعالی عنہ حدیث، ويحك عمار تقتله الفئة الباغية يدعوهم إلى الجنة ويدعونه إلى النار۔ صحیح بخاری ہے، یہ روایت ہے۔ عمار رضی اللہ تعالی عنہ فرمائند، واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ترا باغی مردم ترا کشنت۔ اور عمار رضی اللہ تعالی عنہ، ہنچو کہ شما زانے کہ آ علی رضی اللہ تعالی عنہ گوما گونا گو۔ اور آ ہمشے کشگ بی، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے شہید کنگ بی۔ تو ادا ای اشارہ ہیں کہ علی رضی اللہ تعالی عنہ خلافت برحقیں خلافتی اور ہدایت سرا بیتا۔ اور علی رضی اللہ تعالی عنہ، عمار رضی اللہ تعالی عنہ اہل شام کشت، اہل شام کشت۔ اور آئیا ہمیں توار جا کہ سنت نیمگا بیائے، جماعت نیمگا بیائے، اور علی رضی اللہ تعالی عنہ دست سرا بیعت کنے۔ تو اے فتنہ کہ چست بتا ودموتی، علی رضی اللہ تعالی عنہ، معاویہ رضی اللہ تعالی عنہ، تو ہمیں جنگا یستے آ جنگ بی۔ تو ادا اے اشارہ ایں علی رضی اللہ تعالی عنہ خلافت اور دگہ بازیں روایت ہستاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یقتلهم اولی الطائفتین بالحق، کہ اشیا عمار رضی اللہ عنہ کشی، ہما کہ حق نزدیک تریں، ہما کہ حق نزدیک تریں۔ تو اے ادلہ اور اے دلیل کہ استیں، درستیں احادیث دلیل خلفائے راشدینانی خلافت اور آہانی ہدایت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، کہ شما منی سنت، منی رہبندہ برے اور منی خلفائے راشدینانی رہبندہ برے۔ تو اے خلفاء اللہ نبی خلیفہ بیتگاں اور واجہ گوا کہ راشدین رشد سرا بیتگاں، المہدیین ہدایت سرا۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم شہادت ایں پہ اے چاریں خلیفہان واسطہ۔ چم واسطہ مئے عقیدہ ہمشیں کہ اے خلیفہ برحق خلیفہ بیتگاں اور آہانی محبت، آہانی دوستی مئے سرا واجب و لازم ایں۔ تو دیم انشاءاللہ دگہ لہتے احکام کاینت۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔